هذا البرنامج برعاية شركة شينجتال. ما خبرك بشي ما امونك يا قبان طالع قرقت يسمع كبش سفين بري يلزمني كبش الماء وكبش من انت مية واحد لنا في المراد اللي هم تلفونا الله صغاري لا ناموسة توصل انا تفو ما بعرف الحمد لله العزوز عاد وليدها الحمد لله العزوز هي الصغيرة قريبة جابته الكبيرة المهم وفو في ذا طلع صغيرك مقصير قابلتك بيانتي بيانتي تقاريتك انا بتخلعتيني يا امي باش تعطي مالي تخلع يا اختي بعد انك فرقتينا بديت زقريت انا بتك يا اختي كل بلايدها تزقرت بيا انت يا مالك يا عمي جنينه بسم الله انا عاد فيا بالقلب عاد فيا الخفق انا كنت منين تعود مركز على شيء والله مكونسانتري تزيد تجاهتي بس خاري لا ناموسه لا ناموسه مورينات تمتع بباقات مورينات الانترنت دائما اكثر 600 ميجا بايت ب 50 اوقية صالحة لثلاثة ايام للتفعيل من الرصيد نجمة 2 المربع عبر بطاقة الشحن نجمة 222 النجمة رمز التعبئة نجمة 2 المربع عبر باعة خدمة تحويل الرصيد الالكتروني نجمة 777 النجمة 02 النجمة الرقم نجمة السعر نجمة رمز السري المربع احنا صار الخير جاي استحفي مستحفي مو معقول وش تري تيمال الله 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 يمال اه لقيا على الصحك حق البيت الكبير هذا قاع موكي كبش العزوز هذه ربيعة ما مبخولها شو لا معزوز عنها شي ونحن ما ننتظروا هذا قاع فارق الصبر وبيحري نحن نهار ربيعة ومناسبة ربيعة شو ياخذك فيه آمي هي إلى عدت ربيعة مناسبة والله عدت اسم والله عدت رواية أنا ما عندي الشذر كدلك باش ولا عندي الشذر كدلقنا والمربط ما عندي لوش أمي طول عمرك شفتي حين انتقرتي عاد حق وصحة انتقرتي نشوفوا المربط نشوفوا المربط قاعد عودوا الراعوا هي قاعدين فيه لما نهار قاعد ما نعرفوا قاعد وشنو ماذا ننتظروا مناسبة رعوا هكي مناسبات عاد تخيل ان لا تكاليف في الوقت اتزقرتي وفي الشارع اتزقرتي مقطوع انك روال اتزقرتي ومكولين اتزقرتي وخاصنا في الوقتور اتزقرتي اهي حاجة بصني قالك في الخفقة Après la SIM, la mini-SIM, la micro-SIM et la nano-SIM, Chinguitel vous propose en avant-première, en Mauritanie et seulement chez Chinguitel, la e-SIM, sous le nom commercial de Digital SIM. Mais qu'est-ce que la e-SIM ? Pour faire simple, la e-SIM est une version électronique de la carte SIM directement intégrée à certains smartphones compatibles.
Donc, vous n'avez pas de risque de perdre votre carte SIM. Elle fonctionne de la même manière qu'une carte SIM classique pour effectuer vos appels, envoyer vos SMS ou naviguer sur Internet. Vous pouvez utiliser votre carte SIM et votre eSIM en même temps depuis un seul et même téléphone. Elle vous permet d'avoir plus d'un numéro selon vos besoins. Un pour l'usage personnel, un autre pour l'usage professionnel, un pour l'Internet, un autre pour les appels ou ce qui vous convient. Même si vous avez un téléphone iOS, vous pouvez à présent avoir plusieurs numéros sur le même téléphone. Pour votre confort, vous pouvez changer votre numéro sans avoir à changer de carte SIM. Afin de bénéficier de la nouvelle technologie eSIM, rendez-vous dans l'une de nos agences ou, pour plus d'informations, appelez notre service client au 122. Chinguitel, plus que vous n'imaginez. واش تري؟ انا معاك وصشي. ايوا كيف حالا حالا حالا. انا ما لازمني كبش ظرك، وانا وانتي مفترقين. مفترقين شنو هي الضال؟ سابقين لزمني كبش ظرك، انا وانتي مفترقين. مفترقين شنو هي الضال؟ ما ترى بيناتناش. وين لازمك كبش وها؟ لازمك كبش وخر وها.